Ewan حبيبي werin. قد يختبئ مجرم حقير هناك. اخرج يا جبان. ماذا؟ مهم lazım. Yani lazım. Abi ben neden için? Abi neden için benden? Hadi hadi. Hadi hadi hadi. Öğrenemeyiz. Ne kadar bekler. Abi çiğ İşte bu. Ne koşar? Bak. O, nereye kaçıyor? ماذا؟ Bakın bakın. Güzel. Gerçekten mi? Acaba hayatında buraya mı? İyi. Böyle Bakın bakın. Bakın evet bakın. öyle. Bakın. او قبلك ويوتا قبدي Öndeyim. قبلك يا جام شباب ويا كيف بروتيك قبل يجي قرطية اسمها بيجي هام ويا اي بكوشن Yok. وي ونشي صار كان شيفتون Bir dokuzdu. Ağaç. وي تشيكو دخل Ağaç kaka. جاني كوشن ولا في حاسة Ha. الله غاري تيكو ولو تيكو Beko. ولو Mesela olmuyor. يمكن يكون فوق تيك هذا تظني Tamam. Abi. Hadi hadi. Dur. جور Ha. فر Ver ver dur. Dur. Versene. اه جور فر اه وي تشيكو لوكو Chico de una chico. اه ليه انا وي تشيكو اه وي تشيكو تبي سليم شنو يا عم Ana çayımı ayırsın. ايما مدللة بنية Oo. انجور Oo. اوه يا. Hadi. ما تشوف هذا الخيار Şu çıkıyor buraya kamerayla. خلصت من بإمكان الكيد والاستطلاع. قناص وكذي Nasıl? تمام هيا اكيد مرة زي ما الكاية أبو Ama durun. ويلا بدي Abi. اه Tuvaletlerle bu konu konu. كده وقت أقول أمام ذا Kaç da olacak? بدي بيجيك هيا. Yok. Bir daha oğlum. Bir daha oğlum. Tamam, ana versin. No, no, Mami, Mami. Ha. Avraga, hava, Ne hava hava. hava, hava, hava. Ya bunlar hisse dardı. Şey, Ha, biska biska veriyor biska veriyor. Veriyor. Hava çiğro. Tabi babi kobi hava Çi, maki harsi kavastı. هذه السحابة. Ne kadar Ha, sara. Abi. Moki. Or çu dike or diye. Abay boy mur. Ay koran lo kono. Abi. Ay kono. اثبت. ماذا؟ سأقضي عليك. تعال للتغطية عليه. علي. علي. قمر علي. ليش نقلب؟ عليك شوف. عنده. موضوع من چند عمل کنچم ممکن خون جمع کن ونه بجي تجي مريعة Uy, uy, imana. إما كان بكو يا Dokun, bukun. عم نمرو كان معناه عم قرب الروح نوع نقول أنا دلوقتي قطع الشينة. Kokusu. Ay. عم لازم نوع. مهلا، كف أبي. عن ذنوب. Ne? Hadi gömdü. Ne o? Hadi sen çok önemli. Haydi. Haydi. Lego, lego. Hadi ya. Hayır. مهلا. أيوة ورا. Eyvallah. كنت متأكدا. ماذا؟ شو بيقولوا بيه ما يستوي ورا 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 ورا. سوف أطعمك طحالك. على رسلك. المعزمة. رويتك. ما هو ورا أنا برضه بيخن وبيه معزمة. انتقلت إلى الدار. ما الذي؟ لقيت حتفك. أنت ابقى معي. مهلا. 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 ظهر عيونكم، أحدهم ينوي على شيء ما. سوف نواجه. مهلا. Çend arabaya gotin? حبس مالي. ما حبس كل أحسن ما بتجي. No. Babası var. Bakata bu kadar bakarsana. بس كان حبس كل معناه انه مثلا. أيها الوغد المحظوظ، ستزل قدمك. Ama çan nara tediye. هدم النار. نكون قريبين لسماع صراخه، لكن سرعان ما رأينا. على رسلك. على رزق الكبير. بس لا يجيك. هل هناك خطب ما؟ تعالى. Hadi. يكي انت. أنت انتظر. ابو انظر انظر يعني. إنه يزال بسيطا. سيكون في الشاي ابو كده راح يدي. إلى متى ستظل مختبئا يا ميت؟ لقد رأيتك. تبا. دي ما قبل مو يكفي ما تعون. Ne? ماذا؟ لن Ne يطول güzel الأمر. şey. Ne güzel şey. Aa, hadi. Oğlum, oğlum. الله بر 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 بر. ايه بخش. Hadi. Şuna bir. كان حوص. Şuna bir. Ha, şuna bir. Ay. Vay bak. Merhaba, boku şuna bir. وسليمة حاد كرد ليس بابي تدي. Her bas şebebi. هم كيف قاعد ندار وجماعات يعني مش كي حوص كده. انا قلت بمري. Ha? بس بمري حوص كده نوع. إنه النظام أيها الحرس، أنت توقف. وش اللي قالوا؟ Ulan çevir. Tamam. ابتعد عنه. قاتل النجدة، الإنذار، قاتل. تبا، علي الهرب. Allah'ım. Ver ciwaran video bû ne? Bu sefer. Askerini koymadı. ما الذي؟ Ya te var bu. Ne var ya? Rak. Osari ve harp kir dire sivavi.